السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. إنما قولنا للشيء إذا أردناه أن نقول له كن فيكون. والذين هاجروا في الله من بعد ما ظلموا لنبوئنهم في الدنيا حسنة ولأجر الآخرة أكبر لو كانوا يعلمون. الذين صبروا وعلى ربهم يتوكلون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ مہناز ءُ شاہی تبیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاد۔ اے مبارکیں آیتانی تہا یکے وَ اللہ رب العزت ءِ جہان ءِ مخلوقات ءِ جوڑ کنگ ءِ امر ءُ حکم ءِ بابت ءَ گوشی۔ اے چون جوڑ بنت؟ اے کائنات، اے مخلوقات، اے حیوانات، اے کہ جوڑ بوتہ ءُ شتگ انت، اے کہ ہست انت، اے کہ نوکی جوڑ بنت، اے چہ پیم، اشاں اللہ رب العزت چون جوڑ کن؟ اے یک۔ ءُ پدا آدگہ آیت ہما مردمانی بابت ءَ بشارت ءُ مستاگی کہ اللہ ءِ خاطر ءَ آیاں تکلیف ءُ تنگی ءُ پریشانی سگتگ ءُ اللہ ءِ راہ ءِ سرا اوشتاتگ ات، تا ہما دمانی کہ اللہ رب العزت ءَ پر آیاں دگہ راہ پچ کرت۔ انما قولنا لشیء، فرمان کہ منی فرمان پہ یک چیزے بابت ءَ، اذا اردناہ، وقتی کہ من ارادہ بکناں، یک چیزے بابت ءَ کہ من ارادہ بکناں، منی خبر ارادہ اے بی کہ من ارادہ بکناں کہ آرا بگوشاں کن۔ یعنی پہ ہمے ارادہ ای کہ من آرا بگوشاں کن، یعنی تو وجود ءَ بیا، تو ہست ببو، فیکون، آ ہست۔ اچھا، عدم ءَ پہ وجود ءَ کیت۔ پہ ہمے ارادہ ای کہ اللہ فرمانے کہ من بگوشاں کہ من آرا گوشاں کہ تو پیدا ببو، تو وجود ءَ بیا، آ پیسرا وجود ءِ تہا کیت۔ یعنی پہ اللہ رب العزت ءَ موجودات ہچ گرانیں ءُ مشکلیں کارے نہ۔ حیرانی خبرے۔ یک دکترے، دل ءِ ماہرے، دماغ ءِ ماہرے، رگانی ماہرے، گٹگ ءُ جگر ءُ پوپانی ماہرے، اے جناب دکتر ءَ وتی پوست ءِ تہا جاگہ نے کہ من وَ انسان ءِ رگ ءُ ریشگانی کسان کسانکیں چیزاں زاناں۔ گڑا تئی انسان اے چیز ءَ بیا ءُ بزان کہ انسان چون جوڑ بوت۔ آ جوڑ کنوک ءَ تئی فکر درگپت کن، تنودا شت ءُ سر بوت کن تئی فکر ءُ دماغ ءُ تئی ذہن ءُ خیال کہ اے بزانے کہ اے انسان گوں اے رنگ ءُ ڈنگ ءُ قد ءُ بالاد ءَ کے پیدا کرتہ؟ اے حیوانات، اے کاہ ءُ بوچ، اے درچک ءُ دار، اے کوہ، دریا، اے کلیں کائنات۔ انما امره اذا اراد شيئا ان يقول له كن فيكون۔ اے اللہ فرمان کن کہ من اے جہان ءِ جوڑ کنوک ءُ داروک ءُ پہازوک۔ نو تئی انسان وقتی کہ کائے ءُ انسانی ہجوم ءِ تہا اے خبر ءَ کنے کہ لا الہ الا اللہ، کہ اللہ یک وحدانیت ءِ پجاری دانکیں کہ دنیا ءِ دیما پیش۔ لا الہ الا اللہ۔ وقتی کہ تو اے خبر ءَ کنے او کلمہ لا الہ الا اللہ ءِ وانوک، گڑا بزانے کہ سکیانی دیم تئی گورا ہے۔ دنیا ء تمامیں چیزاں یلہ دنت تو کیت تئی کرا کہ تو اے چے گوشگا ئے۔ بت پرست ء را پہ بت پرستی ء ملامت نہ کن، ظالم ء را پہ ظلم ء ملامت نہ کن۔ اگر ملامت کن، ترا ہما وقت ملامت کن تو گوش اے کل کائنات اللہ گی و اے زمین اللہ گی و اللہ ء زمین ء سر اللہ بندگی، دگہ کار مکنے۔ گڑا نوبت پہ جنگ و دعوا ء کہ، پہ ملک ء یلہ کنگ ء کہ۔ وقتی کہ تو ملک ء یلہ کنے، گڑا گوں تو چے بی؟ ادا ہم انشاءاللہ عرض کناں، و دگہ فرمان کہ یجد فی الارض مراغما کثیرا۔ کسی کہ پہ اللہ خاطرہ، کسی کہ پہ اللہ خاطرہ وتی ملک و ڈیہ و وتی اہل و عیال و کس و عزیزاں یلہ دنت و درکے، آ زمین سرا پراہی و شایگانی گندی۔ آ ہنچیں جاگہ گندی بازینی کہ اودا بنندی تو پہ وتا وقت و لوگ و جاہ و ہنکین جوڑ۔ والذین هاجروا فی اللہ، آ کسان کہ پہ اللہ راہا ہجرت، وتی ملکاں یلہ کنن۔ اللہ راہ معنی اللہ رضا راہ۔ اے خاطر وتی ملک ء یلہ کننت کہ ادا مارا اللہ بندگی ء نیلنت، چونکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں زمانگ بوتگاں یا رندا ایدگہ ملکانی تہا بوتگاں۔ صحابہ کرام یک بہ ہجرت کو حبشہ ء شت۔ پدا آخری ہجرت و کامل ہجرت ہمیں بو کہ مسلمان کہ ہر کجا اتن درا اہت مدینہ طیبہ ء جمع بوت۔ فرمان کہ آ مردم کہ اللہ خاطر وتی ملک و ڈیہاں یلہ کنن، من بعد ما ظلموا، چہ اے ہبرا و رند کہ این سر ظلم کنیں۔ اگر ظلم مہ بوتیں وتی ملکان یلہ نہ دات، وتی میراث یلہ نہ دات۔ لنبوئنهم فی الدنیا حسنة، من آیانا ہنکین و جاگہ دیاں۔ اللہ فرمان کہ دنیا تہا بہترین لاجوابیں جاگہ۔ مکہ مکرمہ آیاں قبول نہ کن، کائیں مدینہ منورہ نند بادشاہ۔ چہ مدینہ طیبہ آیانی بادشاہی کل دنیا پہ ہمیشہ واسطہ چیر چنت۔ کل دنیا مشرق و مغرب، شمال تا جنوب، ہر کجا کہ روے، کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ وانگ بی، ہر کس گندے کہ مسافریں، کجا روے؟ مدینہ شریف۔ کجا روے؟ مکہ شریف۔ آیاں شریں جاگہ دیاں، ولأجر الآخرة أكبر۔ آ اجرے کہ اشان آخرت رسی، مستریں و ہمائیں کہ ہمودا ہے۔ لو كانوا يعلمون۔ اگر آ بزان۔ آ کیا؟ الذين صبروا وعلى ربهم يتوكلون۔ آ ہما کسن کہ صبر کنن، پاداں وتیان دارن تو مہ کنت ہمے کار سرا۔ پرے خاطر اللہ دین یلہ نہ دینت کہ دین سرا روگ مشکل ہے۔ کافر چے گوشن، فلانی چے گوشی، نا۔ وتی پاداں دارن، بحیث یک مسلمان دنیا دیما وتا پیش کنن۔ وتی قول، وتی فعل، وتی رفتار، گفتار، تمام چیزانا اللہ و اللہ رسول فرمان و کلام مطابق کنن۔ بلے دنیا ہر چی گوشی بگوش۔ وعلى ربهم يتوكلون۔ و این دگہ نشانی اشی کہ آ ہر کار سرا، ہر مشکل و سکی سرا، آ اے چیزا نہ چارنت کہ چاگرد و مردم و ماحول چی گوشنت۔ آ گوشن اللہ چی گوشی، گڑا ہما اللہ ہبر سرا اوشتنت۔ اللہ توفیق و توکل و اللہ مدد و کمک گوں وتا ہور و ہمراہ زاننت و میدان تہا ایر کپنت و گندنت۔ گڑا اللہ فرمان کن کہ ہمے راہ انت اہل ایمان اگر آ بزان۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.